جیڑھے ویلے بندے دے دل اچ احساس مک ونڄے، ول او بھاویں لبیک، لبیک، لبیک دے نعرے مارے کھڑا، بھاویں او رات دا تہجد پڑھے کھڑا، بھاویں قرآن پاک دیاں تلاوتاں کرے کھڑا۔ اسلام دا فلسفہ اے ہے، ہک ݙوجھے دا احساس کرو۔ اے کیوں حکم ہے؟ جیلے تیرے کولوں اللہ پیسے ڈھیر ݙیوے، زکوٰۃ ݙتی کر۔ غربت دا احساس جیکوں نہ ہوسی، او زکوٰۃ کݙاں ادا کریسی؟ اے کیوں حکم ہے؟ اے کیوں حکم ہے کہ جیڑھے ویلے روزہ رکھیں، ول روزے داریں دا افطار وی کروایا کر۔ کئی ایسے لوگ ہن جیڑھے بکھ دی وجہ توں روزہ رکھدن، خالی پیٹ روزہ رکھدن۔ تعلیم ݙتی ڳئی ہے، انہیں دی بکھ دا احساس کہیں کوں ہوسی تے او روزہ افطار کراوݨ دا پروگرام بݨیسی۔ بہت بڑی بات ہے اسلام دی۔ جیڑھا ہک ݙوجھے دا احساس کرے، او بھئی انسان ہے، اوکوں اساں سلوٹ پیش کریندے۔ اور جیندے چ حس کائنی، جیندے چ احساس کائنی، او بھاویں جیݙا مرضی نیک ہے تے تقوے والا ہے، اوندی عبادت جیڑھی ہے او مشکوک ہے۔ اے ساریاں تعلیم، ساریاں باتاں نبی علیہ السلام نے سمجھایا۔ اور آپ نے ایویں ذکر کریندیں کریندیں آپ نے ہک پہلے دور دی مثال ݙتی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، پہلے دور دا ہک بندہ ہئی، جیڑھا بڑا نیک آدمی ہئی، آخر کار مر ڳئے، اللہ سوہݨے دی بارگاہ اچ پہنچ ڳئے۔ اللہ پاک نے اوندے نامہ اعمال تے نظر ماری ہے تے گناہ ڈھیر ہن، نیکیاں وی ہن لیکن گناہ زیادہ ہن۔ آپ نے اوں بندے کوں اپݨے سامݨے کھڑا کیتے تے آپ نے فرمایا، میݙے سامݨے کھڑا تھی، ساری دنیا دے سامݨے اڄ کھڑے تھی کے ݙس، تیکوں زندگی دی تیݙی کوئی اچھائی تے نیکی یاد ہے تے اڄ پیش کر۔ کہیں کوں اگر زندگی یاد ہے، تیکوں اگر کوئی نیکی یاد ہے، او سامݨے کھڑ اڄ پیش کر، پورے مقتل دے میدان اچ، اے پورے محشر دے میدان اچ۔ نبی کریم علیہ السلام دی حدیث ہے، بندہ اللہ دی بارگاہ اچ آکھݨ لڳے، پروردگارا، نیکیاں میں بڑیاں کیتیاں، لیکن او تیݙے سامݨے ہن رجسٹر، لیکن جیکوں میں نیکی سمجھداں اور میں اے سمجھداں کہ اوں نیکی نال توں رب راضی تھیسیں، او میں تیکوں ݙسینداں۔ اللہ پاک نے فرمایا، ݙس۔ آکھݨ لڳے، اللہ سوہݨیا، میں پیسے آلا بندہ ہامی، کاروباری بندہ ہامی، لین دین کریندا ہامی، جیڑھے جیڑھے بندے کوں کشے ضرورت ہووے ہا، قرضے دی ضرورت ہووے ہا، میݙے کے آ ویندے ہن، قرضہ منگدے ہن۔ میں نہ ݙیہدا ہامی کہ اپݨا ہے، پرایا ہے، رشتہ دار ہے یا غیر رشتہ دار ہے، جیڑھا بندہ حاجت مند، ضرورت مند میݙے کے ٹر آوے ہا، جیڑھی شے منگدا میݙے کے، جیڑھی توفیق تھیندی ہئی میں ݙے ݙیندا ہامی، معاہدہ کریندا کہ فلاں ݙینہہ واپس کر ݙیساں۔ اے اللہ پاکا، جیڑھا ݙینہہ مقرر کریں ہا، میں اوں ݙینہہ ونڄاں، دروازہ کھڑکاواں، قرضے دا مطالبہ کراں ہا، آہدا ہا کہ میݙا روزگار چنڳا نہیں، میں غریب جیہاں بندہ ہاں، مہربانی کر میکوں قرضے واسطے مزید مہلت ݙے۔ اللہ سوہݨیا، توں بہتر ڄاݨدا ہیں، میں سختی کائنا کریندا ہم، میں دھکے دھوڑے کائنا ݙیندا ہم۔ جیڑھے ویلے میعاد منگدا، مہلت منگدا، اللہ سوہݨیا، میں مہلت ݙے ݙیندا ہامی، ݙوجھی مقررہ میعاد تے ونڄاں، وت مہلت منگدا، میں مہلت ݙے ݙیندا ہامی۔ آخر کار او رو پوندا تے آہدا، وے بھائی جان، میݙے نکے نکے ٻال ہن، میں تیکوں قرضے ݙیوݨ دی جرات نہیں کریندا، اگر شفقت تھی سڳے میکوں معاف کر ݙے، ورنہ جیندا رہساں، کوشش کریساں تیݙا قرضہ واپس کر ݙیساں، یا وت میکوں معاف کر ݙے۔ اللہ، توں بہتر ڄاݨدا ہیں، میکوں اوندا رووݨ ݙیکھ کے برداشت نہ تھیندا، میں اپݨا قرضہ تے لین دین معاف کر ݙیندا ہم۔ میکوں زندگی دی سب توں وݙی ایہا اچھائی یاد ہے۔ نمازاں ہی پڑھیاں ہن سی، لیکن نمازاں ݙسیاں کائن سی۔ تہجد پڑھدا رات دا، لیکن او نیکی کائن سی ݙسی، کیونکہ تہجد دا فائدہ صرف تیکوں تھیسی جیڑھا پڑھسی، ہمسائیں کوں کوئی فائدہ کائنی۔ میݙی پنج وقت دی نماز دا فائدہ میکوں ہے، میݙی بھیݨ کوں کائنی۔ میں تلاوت کریندا ٻیٹھاں، سورۃ کہف پڑھدا ٻیٹھاں، ایندا فائدہ میکوں ہے، میݙے رشتہ داریں کوں کائنی۔ نیکی کیڑھی ݙسی سی؟ یا اللہ، توں بہتر ڄاݨدا ہیں، میں معاف کر ݙیندا ہم۔ صحیح بخاری دی حدیث ہے، صحابہ سݨدے ٻیٹھے ہن۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، اے میرے صحابہ، اڳلی ڳالھ سݨݨ والی ہے۔ جیڑھے ویلے اوں ایہا ڳالھ کیتی ہے، ٻئے بندے دی مجبوری دے احساس کرݨ آلی اللہ پاک دا عرش جوش اچ آ ڳئے۔ پروردگار نے اعلان فرمائے، آ میرے فرشتیو، ایندا نامہ اعمال چاؤ، سارے دے سارے گناہ ایندے نیکیں اچ تبدیل کر ݙیو۔ تے ایکوں پروٹو نال گھن ونڄو، عزت نال پروٹوکول نال گھن ونڄو۔ ایں میرے بندے دا احساس کیتا ہا، میں اللہ نے ایندے اتے اپݨی جنت واجب فرما ݙتی ہے۔ اے اسلام، اے اسلام، اے اسلام اگر تہاݙے وچ ہے تاں مبارک ہووے، اگر اے تہاݙے وچ کائنی، ول ݙاڑھیاں تے نمازاں تے تلاوتاں تے حج، اے اپݨے کے رکھو۔ اے ہے اسلام۔ ہمسائے دا احساس، غریب دا احساس، یتیم دا احساس، معذور دا احساس، بیوہ دا احساس، بھرا دا احساس، بھیݨ دا احساس، اے ہے اسلام۔ ایکوں آہدن دین اسلام۔ میں معاف کرݨے وامی۔ اڄ میݙے کے کوئی قرضہ گھنݨ آوے، 10,000 گھن ونڄے، مہینے دی میعاد ݙیوے، اوں میعاد تے اگر او میکوں 10 واپس نہیں کریندا، میں اونکوں بڑی خوشی نال آکھساں، چلو ول 11 تھی ڳیا۔ اڳلے مہینے اوں 11 نہیں ݙے سڳیا، میں کہ چلو 12 تھی ڳیا۔ او 12 تاں سݨ کے لڳا ویندے، لیکن ایکوں نہیں پتہ او گھر اچ روندیں رات گزریندے۔ جیڑھا 10 نہیں ݙے سڳیا، او تیݙا 12 کیویں ݙیسی؟ جیکوں 10 ݙیوݨ دی جرات نہیں، او تیݙا 12 کیویں ݙیسی؟ ایویں کرینجے، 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 حتیٰ کہ 10 کنے کم 10,000 کے 10 لکھ تک پڄے۔ مکان پرلے دا قبضہ کر گھدے سی، پرلے دی دھی بھیݨ دے سودے تک آ ڳئے۔ ایکوں احساس ہے؟ ایکوں مسلمان سمجھاں جیڑھا ٻئے دی رت پیندا پئے؟ جیکوں احساس نہیں، اوں بندے دا اسلام مشکوک ہے۔ سب توں پہلا جیڑھا فلسفہ ہا، جیڑھا آسمان توں دین آئے، او آئے ہک ݙوجھے دا احساس کرݨا۔ نبی کریم علیہ السلام نے حال ݙتے، صحابہ ٻیٹھے ہن تے آپ نے بڑا احساس کیتے امت دا۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، جیڑھے ویلے اللہ کریم نے حضرت موسیٰ علیہ السلام کوں نبوت دا تاج پوایا، تے رب نے فرمایا، میرے پیارے موسیٰ کلیم، لڳے ونڄو فرعون دے درگاہ اچ، تے ونڄ کے میں اللہ دی توحید سݨاؤ۔ اے ہݨ نبی سئیں حال ٻیٹھے ݙیندن صحابہ، صحابہ سݨدے ٻیٹھن۔ اچھا ول نبی کریم علیہ السلام نے فرمایا، موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ اچ آکھݨ لڳے، پروردگارا، میکوں نبوت دا تاج پوائی، تیݙا میں شکر ادا کرینا، میں ویندا وی پیاں، تیݙے آرڈر کوں فالو کرینا، لیکن میں موسیٰ کلیم دی ہک نکی جئی گزارش ہے۔ اللہ سوہݨیا، جے میری گزارش چا منے، تیݙا وݙا احسان ہوسی۔ صحابہ آہدن، اللہ دے نبی کیڑھی گزارش کیتی ہے موسیٰ علیہ السلام نے؟ میرے نبی سئیں فرمیندن، صحابہ، موسیٰ علیہ السلام آکھݨ لڳے، اللہ سوہݨیا، میݙا ہک بھرا ہے جیندا ناں ہارون ہے، جیڑھا میݙی ماں ڄایا ہے، سکا بھرا ہے، اساں بھرا دے بھرا ہیں، اساں یار دے یار ہیں، سنگتی دے سنگتی ہیں۔ میں کلھا فرعون دے سامݨے ونڄݨ تے تیار ہاں، لیکن مہربانی تھی سڳے میݙے بھرا حضرت ہارون کوں وی نبی چا بݨاویں، تے میݙے نال سہارا چا بݨاویں۔ اساں ݙو تھی ویسوں، تیݙی توحید سݨیندے رہسوں۔ اللہ دے پاک پیغمبر جیڑھے ویلے صحابہ کوں اے حال ٻیٹھے ݙیندے ہن، تے میرے نبی سئیں رو کے آکھݨ لڳے، صحابہ، جݙاں دی رب نے دنیا بݨائی ہے، اتنا احساس کہیں نے کہیں دا نہیں کیتا، جتنا حضرت موسیٰ کلیم نے اپݨے سکے بھرا ہارون دا احساس کیتا۔ میں 10 مرلے دا پلاٹ تہاݙے گارڈن ٹاؤن وچ ݙیکھاں، جیندے کولوں گھنساں، اوکوں پہلے آکھساں، میݙے بھرا کوں پتہ نہ لڳے، میݙے ابے کوں پتہ نہ لڳے۔ اتھاں ڳالھ ݙیکھ، اللہ میکوں نبوت ݙتی، نہ تے میں آکھاں فخر نال میں نبی ہاں، تے ہارون تے کھلے ہا، موسیٰ کھل سڳدا ہا۔ تیکوں کیا ݙتے؟ رب میکوں نبوت ݙتی ہے۔ اتھاں ایویں تھیندے نا، جیکوں کشے مل ونڄے تے جیکوں نہ ملے، ول اوندی ساری زندگی رت ہی پیتی رہنے ہیں، تراماں تپائی رہنے ہیں۔ تیں کیتا کیا ہے؟ ایݙے ساݙے تے اللہ دا فضل ہے۔ بس اوکوں اتھائیں طعنیاں تے ٹوکیاں اچ مار مار کے مار مکائس۔ موسیٰ علیہ السلام آہدن، اللہ میرا بھرا ہے۔ اور بھائیو، اڳلے جملے، اللہ دی قسم ہے، میں جیڑھے قرآن والے جملے ہݨ پڑھݨ لڳاں تے اوندے ترجمے تے اگر تساں غور چا کیتا، جمعہ سجایا ہے۔ موسیٰ علیہ السلام آہدن، میرے بھرا ہارون کوں نبی چا بݨا تے میرے نال چا کر۔ اللہ آکھیا، چل کیا یاد کریسیں، نبی بݨا ݙتا۔ لیکن رب ہک ٻی ڳالھ کیتی ہے، بڑی سوہݨی۔ حضرت موسیٰ علیہ السلام آہدن، پروردگارا، میݙے بھرا کوں نبی بݨا کے میݙے نال کر چھوڑ، اساں ݙو تھی ویسوں۔ اللہ کریم نے فرمایا، میݙا پیغمبر موسیٰ کلیم، سنشد عضدک بأخیک، ونڄ کیا یاد کریسیں، اساں تیݙا مونڈھا مضبوط کر ݙتے سے، تیݙے بھرا ہارون دے سر تے نبوت دا تاج رکھ کے۔ ایں آیت کریمہ کے پتہ لڳدے، بھرا بھرا دے مونڈھے ہوندے رہندن، بھرا بھرا دے سہارے ہوندے رہندن۔ اتھوں پتہ لڳدے، بھرا بھرا دے ٻانہہ ہوندے رہندن۔ اللہ پاک نے فرمایا، میݙا پیغمبر، تیں اپݨے بھرا دی نبوت دا سوال کیتے، اساں تیݙے بھرا کوں نبی وی بݨیندے پئے ہیں، تے اساں تیݙے بھرا کوں تیݙا مونڈھا وی بݨیندے پئے ہیں، اساں تیݙے بھرا کوں تیݙا سہارا وی بݨیندے پئے ہیں۔ اللہ دے پاک نبی فرمائے، دنیا کائنات دے سارے رشتے کٹھے کرو، جتنا احساس حضرت موسیٰ کلیم نے اپݨے بھرا دا کیتے، اڄ تک کہیں کہیں دا احساس نہیں کیتا۔ اللہ دے او دنیا کائنات والیو، ہک ݙوجھے دا احساس کریسو تاں انسانیت ہوسی، ہک ݙوجھے دا احساس کریسو تاں اسلام ہوسی، ہک ݙوجھے دا احساس کریسو تے امن آسی، ہک ݙوجھے دا احساس کریسو تے رحمت آسی۔ اڄ تاں دنیا افراتفری اچ ہے، ہر کوئی اپݨی تڑاپی اچ ہے، ہر کوئی اپݨی آمد اچ ہے، ہر کوئی اپݨے چکر اچ ہے، کہیں کوں کہیں دی غربت دا احساس نہیں، کہیں کوں کہیں دی بیماری دا احساس نہیں، کہیں کوں کہیں دے جنازے دا احساس نہیں۔ اللہ پاک فرمیندے، جیڑھے پیغمبر دا تساں کلمہ پڑھے وے، اوں پیغمبر دی عادت ہئی، امت دا درد اپݨا درد سمجھدے ہن۔ ٻئے دی تکلیف کوں نبی سئیں اپݨی تکلیف۔ ہک جنگ اچ نا، میرے ݙیکھو نا، ہک جنگ اچ قیدی قید اچ ہن، ٻدھے ہوئے ہن، تے نبی سئیں دے سکا چاچا حضرت عباس جو ہن نا، او وی قید اچ ہن۔ انہیں کوں وی صحابہ نے رسی لائی ہوئی ہے۔ رات the time ہے، نبی سئیں خیمے اچ ہن۔ آپ کہیں ویلے اے پاسا پترن، کہیں ویلے اے پاسا پترن، کہیں ویلے اے پاسا پترن۔ تو پتہ ہے پاسے بندہ کیڑھلے پتریندے؟ صحابی قریب ہوئے، سوہݨا خیریت؟ آرام نہیں پیا آندا، نیندر سکون، وجہ؟ آپ نے فرمایا، میݙا چاچا عباس نا قیدیاں اچ ہے تے اوکوں رسی لڳی ہوئی ہے، تے میں ڄاݨداں چاچا بیچارہ کݙاہیں نہیں ایں پریشانی اچ آیا، اگرچہ او مسلمان تاں کائنی، ہے تاں اوں کھاتے اچ، لیکن او جیڑھا رسی دی ٹائٹ ہووݨ دی وجہ توں کراہندا پئے نا، اوندے کراہݨ دی آواز میں محمد کوں سمݨ نہیں ݙیندی۔ چاچا کتھاں اساں دے بھراویں کوں روا سٹے، چاچا کتھاں اساں دے ابے کوں روا سٹے۔ واہ وے میݙا نبی، کروڑاں تے ارباں کھرباں سلام پیش کراں تیݙی عظمت تے۔ چاچے دا کراہݨ ہے، پیغمبر کوں بے آرام کیتی پئے، ایکوں آہدن اسلام۔ چاچا میݙا رسی دی وجہ توں کراہندا پئے۔ صحابی آہستہ آہستہ ڳئے خیمے اچ، جتھاں قیدی رسیاں اچ جکڑے پئے ہن۔ ہولیاں ہولیاں اندھارے اچ پتہ نہیں سی لڳݨ ݙتا تے حضرت عباس دی رسی ڈھلی کر چھوڑی ہس تاکہ نبی سئیں کوں آرام آوے۔ رسی ڈھلی۔ تھوڑی دیر دے بعد امام کائنات نے آکھے، اے صحابہ! جی اللہ دے نبی۔ فرمایا، خیر تے؟ حضرت عباس دے کراہݨ دی آواز نہیں پئی آندی۔ صحابی ہولے ہولے آہدے، اللہ دے نبی، تہاݙا بے آرام ہووݨ ساکوں چنڳا نہ پیا لڳدا۔ میں چوری ڳیاں تے عباس دیاں رسیاں کھول آیاں۔ میرے نبی سئیں رو پئے۔ اتھائیں میں جمعہ مکا ݙیواں نا، اللہ دی قسم ہے، میں تے کوشش کیتی کھڑاں، سمجھائی کھڑاں تہاکوں۔ اللہ دے نبی، روندے کیوں پئے ہو؟ آپ نے فرمایا، جے اے ݙسا پہلے تیں عباس دیاں رسیاں کیوں کھولین؟ اللہ دے نبی، تاکہ تہاکوں آرام ملے۔ آپ نے فرمایا، جے میکوں آرام ݙیوݨا چاہندیں، ول ایویں کر، سارے قیدیاں دیاں رسیاں کھول آ، تاں میں محمد پاک کوں آرام دی نندر آسی۔ اللہ پاک نے فرمایا، اینجھا نبی ݙتم، اینجھا پیغمبر ݙتم، اینجھا رسول ݙتم، عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ آپ نے فرمایا، میرے چاچے دے کراہݨ دی آواز تاں بند تھی ڳئی ہے، لیکن میں اوتیں سکون نہ کریساں جے تیں سارے قیدیاں دیاں رسیاں نہ کھولو۔ ایکوں آہدن اسلام، ہک ݙوجھے دا احساس، اپݨا من مار ݙیوݨا، اپݨے جذبات ذبح کر ݙیوݨا، اپݨے عقل دے فیصلے کوہ چھوڑݨے ٻئے دی خاطر، ایکوں آہدن اسلام، ایکوں آہدن ٻئے دا احساس۔ اے اگر تیݙے میݙے اچ ہے تاں ول مبارک ہووے، اگر نہیں، ول اپݨی نمازیں دی خیر مناؤ، ول اپݨے تلاوتیں دی خیر مناؤ۔ ہک ݙوجھے دا احساس، اے اسلام دا مین فلسفہ ہے۔ آپ نے فرمایا، شاباش، پہلے ایویں کرو، حضرت عباس دے نال نال سارے دیاں رسیاں کھولو۔ ہݨ اڳلی ڳالھ سݨی، ہݨ جیڑھی ڳالھ میں کرݨ والا ہاں نا، واللہ اگر تساں دل نال سݨا تے تہاݙے ایمان وچ اضافہ تھیسی۔ حضرت اماں عائشہ ٻیٹھے ہوئے ہن، سݨو غور نال، میں ہک ہک حدیث چݨ کے اس واسطے کٹھی کر کے تہاݙے نوٹس وچ ݙیندا پیا۔ اماں جان آہدن، اللہ دے نبی، میں سݨی ودی ہاں، اللہ پاک نے ہر نبی کوں ہک دعا دا اختیار ݙتا ہویا ہئی۔ جیڑھی دعا نبی کرے نا تے اللہ فوراً قبول چا کریندا ہئی۔ میرے نبی فرمائے، لکل نبی دعوۃ مستجابۃ۔ ہر نبی کوں اختیار ہئی، آدم کوں اختیار ہئی، نوح کوں اختیار، ابراہیم کوں، ہر نبی کوں اختیار ہئی۔ ایں دنیا وچ ایہو جئی کوئی ہک دعا اپݨی زندگی وچ کر سڳدے ہو، جیڑھی دعا کرݨ واسطے ہتھ چیسو میں اللہ قبول چا کریساں۔ تے اماں جان حضرت عائشہ آہدن، اللہ دے نبی، تہاکوں وی اللہ نے اختیار ݙتا ہوسی، کیا تساں دعا کیتی ہئی؟ کر چکے ہو تے کتھاں کر چکے ہو؟ دعا کیتی وے؟ میرے نبی فرمایا، عائشہ، میݙے کے اڄاں او اختیار ہے پیا۔ نہیں سمجھ آئی؟ میں اڄاں او اختیار استعمال نہیں کیتا۔ اتھوں سݨائے ذرا۔ جی اللہ دے نبی، وجہ کیا ہے؟ مکے آلیں تہاکوں کڈھ چھوڑیا، شعب ابی طالب وچ بند کر ݙتا نے، تہاݙے جسم پاک تے اٹھ دا اوجھ رکھ ݙیندے ہن۔ ہو سڳدے تساں اتھاں دعا دا اختیار استعمال کیتا ہووے۔ میرے نبی سئیں فرمایا، عائشہ نہیں۔ اچھا، اچھا، تہاݙے چاچے حضرت حمزہ کوں جلے ٻیرا ٻیرا کر ݙتا ڳیا؟ آپ نے فرمایا، نہیں۔ اچھا، احد دے میدان وچ جیڑھے ویلے تہاݙا سر مبارک زخمی ہئی، اوں ویلے متاں؟ آپ نے فرمایا، نہیں۔ اچھا، جیڑھے ویلے طائف دی وستی اچ لہو لہان تھئے ودے ہاوے، اوں ویلے اختیار استعمال کیتا ہوسے؟ میرے نبی فرمایا، عائشہ، بڑیاں بڑیاں مصیبتاں ہن، بڑیاں بڑیاں تکلیفاں ہن، پر میں دعا دا اختیار استعمال نہیں کیتا۔ اللہ دے نبی، وجہ کیا ہے؟ آپ نے فرمایا، عائشہ، اے دنیا تے اوکھیں سوکھیں گزر ونڄݨی ہے، ہک اوکھا وقت آوݨے میݙی امت تے، جیڑھا محشر دا میدان ہووݨے، میں او دعا بچا کے رکھی ہوئی ہے۔ جیڑھے ویلے اولاد پیو ماں کوں کائنا پئی سنڄاݨیندی ہوسی، پیو ماں اولاد دا کائنا ہوسی، جیڑھے ویلے کوئی کہیں دا کائنا ہوسی۔ وإن اختبأت دعوتي شفاعة لأمتي يوم القيامة۔ جیڑھے ویلے لوگ نفسو نفسی دے عالم وچ ہوسن، میں آمنہ دا لال اللہ دے عرش دا پاوا پکڑ کے اپݨی دعا دا اختیار استعمال کریساں تے آہدا کھڑا ہوساں، رب امتی، رب امتی۔ میݙا سر زخمی ہووݨا برداشت ہے، پر امت دا قیامت آلے ݙینہہ رووݨ میݙے کے برداشت نہیں ہووݨا۔ میݙا طائف دے میدان وچ لہو لہان ہووݨا برداشت ہے، امت دا چڑھنا میں کنے برداشت نہیں۔ میں ساری زندگی دے ݙکھ برداشت کر سڳدا، پر اپݨی امت دا رووݨ برداشت نہیں کریندا۔ میں دعا کوں بچا کے رکھیا ہویا ہے، سیو کر کے رکھیا ہویا ہے۔ وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي شَفَاعَةً لِأُمَّتِي۔ قیامت آلے ݙینہہ میں اپݨی دعا دا اختیار اللہ دی بارگاہ وچ سجدے چ پئے کے آکھساں، اللہ تیں میکوں اختیار ݙتا ہا، ہݨ میں دعا کرینداں، میکوں میݙی امت دے بارے راضی فرما چھوڑ۔ ڳول آؤ ایہو جیہاں احساس، لبھ آؤ ایہو جیہاں احساس۔ میں فروٹ گھدی ودا ہواں تاں لکائی ودا ہواں کہ میں ہمسائے غریب ہن، انہیں تک پچیساں، انہیں اڄ تک فروٹ نہیں کھادے۔ میں گوشت گھدی ودا ہواں تاں لکائی ودا ہواں، یار میݙا ہک بھتریجا ہے، بھݨیجا ہے، یتیم ہے، بیچارے گوشت کھاوݨ دی طاقت نہیں رکھدے، میں انہیں تک پچیساں۔ میں اپݨی کمائی وچوں 1000، 2، 5 علیحدہ کیتا ہووے کہ میݙے مساتیں، ملیریں، سوتریں، رشتہ داریں چ کوئی ایہو جئے وی ہن جیڑھے اپݨیاں دھیریں بھیݨیں نہیں اٹھا سڳدے، اے میں پیسے ہک پاسے کرینداں تاکہ انہاں دے اخراجات میں کراں۔ میں اڄ تک روندا ہویا ݙٹھے تے کہیں کوں کھل پیاں، میں کہیں دی غربت ݙٹھی ہے تے ہس پیاں، میکوں کہیں دا احساس تک نہیں۔ اللہ دے، تیرے اسلام دا کوئی فائدہ نہیں۔ احساس کر ٻئے دا، وَإِنِ اخْتَبَأْتُ دَعْوَتِي، قیامت آلی۔ اور نبی سئیں فرمایا، شاہ، ترائے جہیں اینجھاں اوکھیاں ہوسن قیامت آلی، جتھاں کوئی کہیں کوں یاد نہ کریسی۔ ترائے جہیں۔ ہک او چیز ہوسی، جیلے نامہ اعمال تلدے پئے ہوسن، اتھاں بندہ پگھرو پاݨی ہوسی، کوئی رشتہ قریب نہ آسی۔ اور جیڑھے ویلے ٹکٹ تقسیم تھیندے پئے ہوسن جنت دے تے جہنم دے، اوں ویلے بندہ پاݨی پاݨی تھیا کھڑا ہوسی، جسم تے کپڑے کائنا ہوسن، ننگا کھڑا ہوسی، کوئی کہیں دا کائنا ہوسی۔ اور تریجھے نمبر تے جیلے پل صراط توں میری امت گزرسی، اوں ویلے وی کوئی کہیں دا کائنا ہوسی۔ تے عائشہ رو پئیاں، فرمایا، عائشہ گھبرا نہ، پورے محشر دے ݙینہہ اچ ہکا ہستی ہوسی جیکوں محمد رسول اللہ آہدن، انہیں ترئییں جہیں تے میں رو کے ہتھ چا کے اپݨی امت دے بارے دعا کھڑا کریندا ہوساں۔ ایہا دعا جیڑھی دعا دا رب نے میکوں اختیار ݙتے۔ اوئے جتھاں ڄݨݨ آلی اماں چھوڑ ڳئی ہے، اتھاں میݙا محبوب تیݙے میݙے حق اچ دعا کھڑا کریندا ہے۔ جیڑھے بابے نے ساری زندگی ساݙی خاطر حرام کھادا ہا، او بابا بھلا ڳئے۔ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ وَأُمِّهِ وَأَبِيهِ۔ کوئی رشتہ نیڑے کائنی۔ حدیث اچ آندے، بندہ آکھسی، میں تیݙا پتر ہاں۔ او آکھسی، او مذاق کریندا ہیں، بکواس کریندا ہیں، میݙی اڄ تک کوئی اولاد ہائی کائنا، میں کہیں اولاد کوں ڄاݨدا ہی نہیں۔ يَوْمَ يَفِرُّ الْمَرْءُ مِنْ أَخِيهِ، کوئی کہیں دا کائنا ہوسی۔ اللہ دے نبی فرمیندن، عائشہ، میکوں احساس ہے میری امت دا، میں قیامت آلی اپݨی او سفارش آلا حق چاتی کھڑا ہوساں اور دعا کھڑا کریندا ہوساں، اللہ میری امت کوں میرے بارے، میری امت کوں راضی فرما چھوڑ۔ اے ہے احساس۔ صحابہ کرام وی احساس کریندے ہن۔ صحابہ اچ ہی بڑی رونق ہے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ جیلے خلیفہ بݨے نا، پہلے بیت المال والے کوں سݙینے، اوکوں آکھنے، او میݙا وظیفہ چوکھا مقرر کیتا ہی؟ اوں آکھیا سئیں اتنا۔ فرمایا نہیں، جیویں عام غریب دی مزدوری یومی بݨدی ہے نا، عام، اوویں میݙا وظیفہ مقرر کر۔ آکھݨ لڳے، قبلہ حضور، اے تاں نہیں تھی سڳدا، تہاݙیاں ذمہ داریاں۔ فرمایا نہیں، جیلے توں میݙا وظیفہ وی اتنا مقرر کریسیں، ول میکوں احساس تھیسی جو غریب دا گزارا کیویں تھیندے۔ حضرت سیدنا عمر دے دور اچ قحط سالی آئی، 18 ہجری دی بات ہے۔ آپ امیر المومنین ہن۔ اے جیݙا وݙا قحط آیا، اے جیݙا وݙا قحط آیا کہ بارشاں بند تھی ڳیاں، لوگ مرݨ دے قریب آ ڳئے۔ حضرت عمر منبر تے چڑھیے، لوگیں کوں کٹھا کیتا، آکھݨ لڳے، اوئے ڳالھ سݨو، اڄ میں اعلان کرینداں، جے تئیں قحط نہیں مکدا، اڄ دے بعد عمر گھیو استعمال نہ کریسی۔ جے تئیں قحط نہیں مکدا، اڄ دے بعد عمر زیتون استعمال نہ کریسی۔ اڄ تک میں اعلان کرینداں کہ عمر پنیر استعمال نہ کریسی۔ اڄ دے بعد عمر اپݨے او کھاݨے نہ کھاسی جیڑھے شوقیہ کھاندا ہا، جب تک تہاݙی قحط سالی ختم نہ تھیسی۔ انہاں دا ہک غلام ہے جنہاں دا ناں ہئی اسلم، حضرت عمر دا غلام اسلم۔ او آہدے، میں بازار ونڄ کے لوگیں کولوں سݨدا ہاں، لوگ ٻہہ کے تبصرہ کریندے ہن، آہدے ہن، وے کہیں طرح میں امیر المومنین کوں آکھو کھادا پیتا کرے، اگر ایہو حال رہ ڳیا، لَهَلَكَ عُمَرُ، لڳدے ساݙے احساس دی وجہ توں عمر کتھائیں ساݙے کنے جدا نہ تھی ونڄے۔ اور ہک بندے تبصرہ کر کے آکھے، میں ڄاݨدا ہاں امیر المومنین دے چہرے تے سرخی ہوندی ہئی، سفیدی ہوندی ہئی، رتا لال چہرہ ہوندا ہا، لیکن اوں آکھے، میں قسم چا کے آہداں، قحط سالی ہئی لوگیں اچ، انہاں دی وجہ توں عمر نے اپݨے آپ کوں اتنا بکھا رکھیا ہا کہ میں حضرت عمر دے چہرے دے اتے تھوڑی تھوڑی سیاہی ݙٹھی ہامی، جسم کمزور تھیندا ݙٹھا ہامی۔ کیوں کہ میں کیوں کھاواں جیلے غریب کولوں کھاوݨ دی کشل ہے۔ ساݙی ماشاءاللہ کڑاہی تے روٹی تے ول کیا کیا، گوشت تے مرغن، ولا نال سیلفی بݨدی پئی ہے، نال ٹک ٹاک بݨدا پئے، ہیں، وت اپلوڈ کر چھوڑیا۔ نہیں پتہ اوں غریب دا جیکوں کھاوݨ دی دال ہی نہیں لبھدی، جے اوں تہاݙا ٹک ٹاک ݙٹھا اوندے دل تے کیا گزرسی۔ تساں دھی پتر پرنائے، کروڑیں روپے دے پیسے ایویں سٹ ݙتن وے۔ اللہ دی قسم ہے، کݙیں انہیں غریبیں کوں ݙٹھے وے جنہیں کوں کھاوݨ دا ٹکر نہیں لبھدا؟ تہاݙے ساݙے گند دے اروڑیاں توں ٹکر ڳلیندے ودے ہوندن۔ انہیں لوگیں دا وی کݙیں احساس ہووے ہا تاں ایویں کݙیں نہ کریں ہا۔ اسلام احساس دا سبق ݙیندے۔ حضرت عمر ݙٹھے انہاں دا پتر تربوز کھاندا ودا، متیرا جیکوں آہدن، ہندواݨا۔ اوکوں آکھنے، اوئے امیر المومنین دا پتر آ، عبید اللہ، اے ݙسا، لوگ قحط سالی اچ ہن، انہاں دے کولوں کھاوݨ دی کشن ہے، توں تربوز ودا کھاندائیں؟ جلدی نال ہتھ نال چا گھدے نے، ہک غریب کوں ݙتے نے، تے ول فرمائے نے، اللہ کے معافی منگ، او تئیں تیں کوئی ایسی اچھی چیز نہیں کھاوݨی جے تئیں قوم دا قحط دور نہ تھیوے۔ عمرو بن عاص مصر دے گورنر ہن۔ حضرت عمر نے انہاں کوں خط لکھیا، اوئے تہاکوں احساس کائنی، اتھاں حجاز اچ، عرب اچ قحط آیا پئے، لوگ بکھے مردے پئن۔ تساں تعاون نہیں وے کریندے، کیا مسئلہ ہے؟ حضرت عمرو بن عاص نے دوبارہ خط لکھیا، آکھݨ لڳے، میں ہک ہک بندے دا دروازہ کھڑکا کے میں منگساں اور کٹھے کر کے تہاݙو بھیجیناں، اور میں وعدہ کریناں، میݙا جیڑھا لشکر تہاݙو روانہ تھیسی امدادی، اوندی جیڑھی پہلی سواری ہوسی، او مدینے داخل تھیندی پئی ہوسی، جیڑھی آخری سواری ہوسی، او مصر وچوں نکلدی پئی ہوسی۔ اور عمرو بن عاص نے ایویں کیتا۔ لوکیں اچ احساس ہوندا ہئی، ساݙے اچ اڄ احساس کائے نہیں۔ حضرت ابو طلحہ انصاری دا احساس ݙساں، کلیجہ ٹھر ویسی۔ نبی سئیں فرمایا، مہمان میݙا آ ڳئے، میں اپݨے نو دے نو گھریں وچوں، بیویں وچوں پتہ کرائے، کھاوݨ دی کشے کائنا ہئی، کوئی ہے جیڑھا میݙے مہمان دا کھاݨا کھواوے؟ حضرت ابو طلحہ آہدن، سئیں میݙے ذمے۔ آپ نے فرمایا، گھن ونڄ۔ رات the time ہے، ٻلہا ݙتے نے۔ ام سلیم کے پچھے نے کشے کھاوݨ دی، اوں آکھے تھوڑا جیہاں کھاݨا پئے، ہے وی تہاݙے جوڳا، اساں وی کائنی کھادا، ٻالیں وی کائنی کھادا۔ حضرت ابو طلحہ آہدن، میݙی خیر ہے، بس اڄ نبی دا مہمان رڄ کے کھا گھناں۔ اے احساس کتھاں ڳئے؟ حضرت ام سلیم آہدن، لالٹین ٻلدا رہ ڳیا تے نہ مہمان رڄ پوسی نہ تساں۔ فرمایا، ول کوئی حربہ کریں ہا۔ ام سلیم ݙیوے the what کوں بݨیجیں چݨیجیں، بݨیجیں چݨیجیں بند کر ݙتے سی۔ اندھارا تھی ڳئے۔ ابو طلحہ خالی ہتھ ہلیندے رہ ڳئے، مہمان کھاݨا کھاندا رہ ڳئے۔ سویر تھئی ہے، ہتھ اچ ہتھ پا کے نبی سئیں ݙو پئے ویندن۔ اللہ دے نبی دی نظر پئی، آپ مسکرا پئے۔ حضرت ابو طلحہ گوݙے سٹ کے ٻہہ کے آہدے، سوہݨا، میں کوشش وݙی کیتی ہے، تہاݙے مہمان کوں راضی نہیں کر سڳیا، میݙے کے کھاݨا کائنا، معذرت خواہ ہاں، کھلدے پئے ہو، ہو سڳدے میݙی غلطی۔ میݙے نبی فرمایا، ابو طلحہ، رات جیڑھے طریقے تے تساں پیٹ تے پتھر ٻدھ کے ستے ہو نا، بکھ کر کے ٻئے کوں کھوائے وے، اللہ تہاݙے ایں انداز کوں ݙیکھ کے عرش تے مسکراندا رہ ڳئے۔ لقد ضحک اللہ، لقد عجب اللہ، اللہ مسکراندا رہ ڳئے۔ کیڑھی شے تے؟ ٻئے دے احساس کرݨ۔ اللہ مسکراندا رہ ڳئے، لقد ضحک اللہ۔ اور ابو طلحہ مبارک ہووی، تیݙی شان اچ رب قرآن دی آیت نازل کیتی ہے، وَیُؤْثِرُونَ عَلَیٰ أَنفُسِہِمْ وَلَوْ کَانَ بِہِمْ خَصَاصَۃ۔ اسلام ٻئے دا احساس کرݨ۔ عبداللہ بن حذافہ السہمی رضی اللہ عنہ قیصر روم دے قبضے اچ ہن۔ قیصر روم جیڑھا ہے، عیسائی مذہب رکھدا۔ اوں آکھیا، اوئے عبداللہ، میݙا ہتھ چم چا، میں تیکوں چھوڑ ݙیساں۔ حضرت عبداللہ آہدن، صرف میکوں چھوڑیسیں؟ آکھݨ لڳے، صرف تیکوں چھوڑیساں۔ حضرت عبداللہ آہدن، میں ہتھ نہیں چمدا، ہک شرط تے چمداں، میݙے نال میݙے باقی دوستیں کوں وی چھوڑ ݙیسیں۔ ٻئے دا احساس۔ انہیں آکھیا، ٹھیک ہے، تیݙی شرط منظور ہے۔ انہیں ہتھ چمیا ایں وجہ توں تاکہ ٻنہیں دی وی رہائی تھیوے۔ حضرات، اے اسلام ہے۔ بھائی جان، اے اسلام ہے۔ بھائی جان، اے اسلام ہے۔ میݙے نبی سئیں فرمایا ہا، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن، واللہ لا یؤمن۔ او بندہ ایماندار نہیں، او بندہ ایماندار نہیں، او بندہ ایماندار نہیں، جیڑھے بندے دا ہمسایہ بکھا ہووے اور آپ رڄ کے ستا پیا ہووے۔ اے احساس ہے۔ اسلام ساکوں احساس سکھیندے، قرآن ساکوں احساس سکھیندے۔ غریب دا، یتیم دا، بیوہ دا، مسکین دا، بے آسرا دا، بے سہارا دا، ہمسائیں دا، رشتہ داریں دا، بھیݨیں دا، بھراویں دا، اولاد دا تے پیو ماء دا، جیڑھے بندے اچ احساس پیدا تھیوے، اوندی دنیا وی سوہݨی، اوندی آخرت وی سوہݨی۔ اللہ عمل دی